شرف مدیا تقدیم میکند. گندالوین کی است؟ پسر دوست داشته‌تان یک قسم خانه را به نام این زن گسترانده است. دروغ گپ بخواب کن. بس خب کنید، ما را تنها بسارید روید. باران تان را باشخانه گذارید. من شما را تنها نمیمونم. باشخانه گذارید گفتم. باران را شما هم ابرو مایا تو کیستی؟ اومده زندگی ما رو ویران کردی. نسرین خان تو با من دوگانه هم نیستی. بس است. با مادرم درست گپ زن. میدونی که او کی است؟ این رو بینیده؟ مادرم را تنها دیدم. اینها دیوانه هستند. دخترها ایستید، شما دخالت نکنید. تو دخالت نکن. نسرین تو هم با حجره خود رو مادر شما از من نمیرنجید؟ چیزی چاره جناب مراد را از روی قانون باید به ابرو خانم میسپرد. البته میفهمم. جناب فیرد آقا سردار، من به کلمه جناب عادت نکردم. نه شکر. اکی فیرد، شما آدمی با عقل است. شما به آیله دار شوی نسرین چطور اجازت دادید؟ من اجازت دادم، گفته نمیتوانم. فقط نسرین رو خواستگاری کردم. او همگی 15 ساله بود. من آن وقت در آلمان بودم. زنگ زده فکری مرا پرسیدم. من مکتب رو تمام کند به وای رسد گفتم. مقابل برآمدم. یعنی برای آیله دار شویش اجازت ندادم. ولی خواهرم دوست می داشته است. از من بیخبر نکاح کردن. با دایره سرنه توی کردن. میفهمم. به نسرین خانم دلم سوخت. در جوانی شوهرشان را گم کرده. به بالای همش به اینجا آمدن ابرو خانم این کاغذی تو قدر و قیمت ندارد. وضعیت را دیده ایستاده ای. تو آدمی اینجا نیستی. مقابل این بر اومده نمیتوانیم. ما هم حق داریم که در اینجا ایستیم. با خدا با ما میستن. حالا میبینی بس است. کدام حق؟ در اینجا برای تو حتی نفس گرفتن حرام است. من فقط فکر آینده فرزندانم رو دارم. اگر زمین رو فروشم در اینجا یک دقیقه زیادتر نیت ایستادن ندارم. یعنی گفتنی که مراد خودکشی کرده نمیتوانست؟ تشکر رجب. تشکر. اینطور نمیگویم، ولی دلم مرا دور میبرد. آدمی که خوب شنا میکند چرا برای خودکشی کردن خود را از زورق به دریا میپرداخته است؟ جان شیرین است، فوراً به بالای آب میبراید. شاید وقتی که افتاد سرش را به یگان سنگ زده باشد. شاید،
نتیجه را فقط بعد از پیدا کردن جسد انیق گفتن میتوانم. بعد انیق می شود خودکشی است یا اینکه تصادف. شاهد یگانه جناب کندل است. او باشد خودکشی میگوید. مرا گوش کن. اگر مراد را روی خاطری نمی کردم و تو زنگ نمی زدم و قدمت را هم مانده نمی توانستی. من به شما چیکار کردم؟ من میدونم که شما مراد را در اینجا با دیگر کس آیله دار کردن میخواستید، ولی مراد به من عاشق شد، مرا دوست داشت. من هم. ما بسیار خوشبخت بودیم. بگذار من، ولی جنهای تو هم در آنجا ایستند. این طور باشد رفته در مهمان خانه ایستید، پولش را من میدیم. از یادت برآوردی همه مهمان خانه ها پر است. من از هیچ کس صدقه نمی طلبم. من حق دارم و می ایستم. در اینجا ایستادن میخواهی؟ این طور باشد جای خوابت را نشان میدیم. چیکار میکنی؟ مادر جان راه کرد. نرز دستم در دارد. انا در اینجا میستی مخول شد. جای خوابت را نرز مادرم دست نرز. بس است کندل. و این خانه آنها هم حق دارد. مادر در بالا دو حجره خالی داریم، در همان جا ایستیم. تشکری زیاد قدری خانم. آنها دشمنانی تو نیستند کندل. از مراد امانت. کسی نیکی نکند برکت را نمیبیند. ما نانخوری زیادتی نیستیم. تا رفتن ما سرمان رو خم نمی کنیم، ولی دیگر مقابلیت رو دیدن نمیخواهم. مادر جان نمیبینید همش گناه آنهاست. عده پیش از همه به تو میگویم با هیچ کس برابر نمیشوی. در اینجا ایستادن نمیخواهم. من هم نمیخواهم، ولی اکنون عقلم برای خوب رفتن یک جای تازه داریم. با مر در یک خانه زندگی کردن فکری عالی جناب. عده وای کندل از یگان کار دست نمیکشد مگر نمیبینید؟ تا این درجه هم نه. به استانبول گریختنی شدی، ولی او تو رو یافته آمد. کاری من چی گفتم میتوانیست. تا همین درجه شما ساده هستید؟ آدم دو زن را گرفته در یک خانه زندگی میکند به مدنیت. مادر جان باید یک چیز رو دونید. جایگیر شدید؟ بله قدری خانم. بچم بین مادر کلانت به تو چی آورد؟ میخوری ها؟ اگر یگان چیز لازم شود ملیکه را فریاد کن. تشکری زیاد. تو به من چیزی گفتنی بودی مایه؟ مهم نیست مادر جان، بعد صحبت میکنیم. انشالله همش فراموش میشود. بله همش میگذرد دخترم. فقط کمی صبر باید کرد. نسرین با کجا؟ با کم صحبت کردنیم. انا اینها رو گیرید. این چیز دختری خاله؟ طلاهای من. انا این رو هم گیرید. حسابی بانکی من پولهای مراد داده رو برای باران جمع کرده بودم. اینها رو چیکار کنم؟ همه اینها رو به اون زن دهید که از اینجا برآمده رود. دختری خاله خوب جمع کردی. برای این زن این مبلغ پلیسی میچکه می شود، ولی اگر من هم علاوه کنم حل می شود. تو اول فهم این طلاها چه ارزش دارند.
گیر دخترم مادر گیر. گپم رو گوش کنید. این کیلوها در حجره من نیستم. مادر جان نصری خودش تکلیف کرد، من باشد زن کردم. این طور نمی شود. اویسته ناستردار همین طور ناستردار که می از نینی برگشتن ممکن نیست. میدونید که من حامله دارم. دیدید اپا نسرین رو به حجره در آورده با اون مثل با ملکه صحبت دارد. دختری خولا بالای سر زنهای جناب این طور خدمت میکنند. خب کن کارت رو کن. نسرین دخترم تو به پایان فرا میرم. نسرین دیگر نمیخواهم در این خانه ناتینجی و جنجال شود. مادر جان این من خونه رو ناتیج کردم. نسرین درست میگوید مادر جان، خانه رو اون ناتیج نکرده است. رمان کندل تو به من بگو چرا حرکتی گرفتنی پول و تیلوی نسرین رو کردی؟ مادر جان شما چرا دخالت میکنید؟ با کنداشم بیدید گفته اتجا کرد. وضعیت مادی من هم معلوم است. یعنی برای این مال و ملکم را فروشم. لازم باشد فروش. تو مگر دیگر راه نداری پسرم ها؟ با پول زن و تیلوهای او مگر کاردار میشود؟ مگر آدم این کار رو میکند؟ تو از پدرت همین کار را یاد گرفتی. سوش را دیده بر آمدم جناب و گزارش آماده هستم. ادا تو در اینجا چی کار میکنی؟ من حمام رو میجویم. در پایان است. مگر در بالا حمام میشده است؟ شب بخیر. اگر یگان چیز لازم شود مرا فریاد بکن. شب بخیر. تشکر. مادر جان اکای فیرت به شما زنگ زده است 5 مرتبه. نغز نشد. الو فیرت. سلام ابرو. شما رو که نیافتم پریشان شدم. از من نرنجید. یک و یک برابر اومدیم. با شما خبر هم ندادم. یگان واقعه روی داد.
نه ما در خانه مراد هستیم. در خانه مراد میفهمم. من فکر کردم که به استانبول برگشتید. شما با کجا؟ کاری تو چی؟ از پسی کارا شو. اکای فیرات با ینگام 5 بار زنگ زده بود است. ینگام هم با او زنگ زد. بسیار خوب صحبت کردم. کاش که برای من هم همین طرف پریشان می شدند. زبانت را داشته نمی توانی ها؟ چی گفتم مادر جان؟ دروغ نگفتم. اوزلیم 100 بار فکر کنو 1 بار بگو. فهمیدی مرا اوزلیم؟ حقیقت به شما معقول نیست. حیوان چرا از پس من هستی؟ تعقیب دارم جناب. چرا؟ شما رو حمایه میکنم جناب. آدمانی کلان همه وقت از پسشون آدم دارند. لعنت من از تو این را خواستم. اقلا یک کاری فرمودم را اجرا کن. کردم جناب. بس سواش رفتیم. هیچ کس نیست. یک خانه در لب آب است. وای خانه مادر کلان رجب بوده است. آنجاها رو از همه بهتر رجب میداند. شاید باز از او پرسیم. خب کن. باز با من کار یاد بدی. گم شو. گزارشم همین بود. رو. در سواش یکان کس زندگی میکند؟ شاهد یگان جناب کیندل است. او باشد خودکشی میکنه. چرا مثل قرض دهنده در رو میکوبی؟ بسیار غمگین شدم. نخواهی نمیدرایم. این خیل نگو درو. بیا. خوش آمدی. برای تنهایی کندل شنوردی. برای تنهایی. صد برگ سیاه، صد برگ سیاه، مثل نامد بختت سیاه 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 سیاه. با من اینطور نگاه نکنه پدر.
این طور نگاه نکنید. قسم میخورم که نمیخواستم، خودم رو گم کردم. او به من فشار آورد. التماس مراد نکن گفتم ولی او گوش نکرد. شما میشنید چی کار میکردید پدر؟ باران را گرفتم میبرم گفت. وعدهش را از یاد برآورد. به شما وعده داده بود، به ما وعده داده بود. شما رفتید ولی من تا حال با یک ترس زندگی میکنم. خبر داره؟ ولی پسری دوست داشته شما دیده؟ پسری دوست داشته اتون را فابریکه تشکیل داده ای من. زمین هایی از بابای من مانده، از روی او مصادره شدند. حیاتمان را سوزاند. یک بار فکر بکن، خانه ای رو که مادرم با اونجا کلین شده در آمده بودند پدرم با نامی وی زن گذرانده است. اینقدر فکر نکن دوستم. اکی رجب، پدرم خودش رو کشت. چرا؟ چون که با آن زن و بچه هایش حیاتی خوبی رو مهیا کرده نتوانست. نفرت دارم به او. تو این درجه هم نه دوستم. وقتی که پدرت آمده بودند چشمانشو می درخشید. گوش کن، اگر تو رو و مادرت رو دوست نمی داشتند شما رو از وی زن پنهان نمی کردند. در وقت سلامت بودن پدرت مگر یک بار هم به اینجا آمدند؟ چرا؟ چون که پدرت شما را ناراحت غمگین کردن نمی خواستند دوستم. پدر تو آدم خوب بودند. بسیار ناعلاجم پدر، بسیار ناعلاج. ولی به شما یک چیز گویم، تماما پشیمان نیستم. قسم میخورم پشیمان نیستم. پدر جان من با این درد چطور زندگی میکنم اکی رجب؟ عمرم با یاد کردنی پدرم گذشت. اقلا زنده میشدند و در یک سال یک بار میدیدم. ایستانه جان، خواهشی خوشرو شدن در تو از کجا پیدا شد نفهمیدم. چی شده است؟ من هم مثل شما زیبا بودن میخواهم. تو به این هم زیبا هستی، هم زیبا هم با عقل. چیزی که من نتوانستم میکنی. انشالله در مکتبی بهترین میخونی، صاحب کسب خوب میشوی، هیچ کس تو رو غم نمیدهد. اکنون دراز کش. کی زنگ میزند؟ گلشن زنگ میزند. تو 15 دقیقه تماما نجومن حاضر میآیم. بخیر است جناب. آدم اقلا سلام میگوید.
چی شد جناب؟ یگم گپ شد؟ هیچ چیز نشده. یک قهوه رو می نوشیدم. من در پویانم. مایلش حاضر می آیم. به اینجا چی طور اومده جناب؟ خواهرم در خونه. شاید یکون کس بیند. یکون چیز گفتم. یک قهوه نوشیده می روم. در فابریکم قهوه را تیار می کنم. مایلش. شب بخیر. تو در اینجا چرا تنها شدی؟ خوابم پرید اکا. بارون برگشت؟ نه اکا، در خانه رجب می ایستاده است. خب کمی دردی دل کند کودک. بله. احوالتون خوب است؟ خوب، باز چخیر می شد. نسرین به من آب معدنی ده، به خود بیایم. مایلش. هیچ گپ نه، من میخون دارم. مایلش. آنها رو از اینجا روان کرده می توانید؟ خواهر، تا امروز من کدام بعدم رو اجرا نکردم. من ندانم، عصبم ویران است. سیر فاش می شود، گفتم می ترسم. برای همین تو رو فقط آگاه می کنم، برای شبه نکردنی آنها چقدر دور باشی همین قدر خوب است نسرین. اوزلیم و پای آمینه تا امروز یکان بار شبه نکردند، ولی این زن دیگر است. این سوال می دهد، شبه می کند. من به تو چندین سال پیش چی وعده داده باشم اجرا می کنم نسرین. تا بودنی من این سر را هیچ کس نمی فهمد. با من باور می کنی؟ البته باور می کنم، از خودم زیادتر. تا امروز اگر صبر کرده توانسته باشم هم محض با دستگیری شما و پسرم. پسرمون او پسری من هم است. او هم شما رو خیلی دوست می دارد. انشاءالله هیچ چیز دیگر نمی شود. تا امروز چطوری که زیستیم همون طور دوام میدیم. تا امروز هیچ کس نفهمید، با این اخلشون هم نمیگیرد. فهمیدی نسرین؟ انشاءالله. تو فهمد همه چپ راسته می شود. ما هم به طرف نمیمانیم. فهمیدی؟ خدا شما رو جزا دهد.
صبح بخیر اکا. صبح بخیر دختری خاله. نغز خواب رفتی؟ تشکر اکا. اوزلیم چای ریز. سرم درد دارد. حالا سرتون بسیار درد میکند. واه شیر بچه من رو بینید بیا. صبح بخیر امک. خوش آمدی پسرم. اوه شو پسری خانه هم آمد. آنها در کجایند؟ مادر کلانت مهربان شدند. در حجره های بالا جای گیر کردند. بارون با کجا پسرم؟ بیا صبحانه بکن. با اکی رجب کردم. باران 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 ایستا میگویم. پسرم چرا مرا از پست میدوانی؟ من مثل تو جوان هستم. چی میگوید امک؟ چطور هستی؟ چطور میشنم وقتی آنها در اینجا باشن؟ امک چرا کی بودنی مادرم رو از آنها پنهان میکنیم؟ باران بچم. امک شاید فهمد او هم در اینجا ایستادن نخواهد خیسته رود. پسرم تو حالا به تجربه هستی. زنها را نمیدانی. زنها رشکین میشوند. رقابت را دوست میدارند. ابرو اگر مادرت را فهمد برعکس به هیچ جا نمیرود. همین طوره؟ بله. باز یگان خطا کرده از دهانت نبراید. به فکری تو ما چرا پنهان داریم؟ برای همین با عقل باش پسرم. من بیهوده گپ میزنم. رو لباسات رو عوض کن. بعد به پایان فرا. بعد به فابریکه میرویم. من به مکتب میروم امک. مایلش رو. صبح خیر. عاده با دستت چی شد؟ هیچ چیز نه. افتیدم. این رو کی کرد؟ عاده با من راستش رو بگو. در انتپا با تو یگان چیز روی داد؟ یاری دیهید. با میری سازم بزن. که نوکر. چی؟ در انتپا کی افتند؟ مادر جان یک دقیقه. زیر نشو دختری خاله. با تو نمیزیبد. انا این طور به نزدیکی تو رو خرسند میکنم. باور کن. آفرین. خدا شما رو جدا نکنید. تو چه میگویی زنک؟ چی گفتم جناب؟ آدم البته رشک میکند. به شما زن نیه بلکه دختر خاله شدن در کور بوده است. سفسته نگو زنک. با من نگر. دیگر با دخترم نمیرسی. تو با کی میگویی؟ البته با تو میگویم. تو عقلت را خورده ای؟ سحری بر وقت تا همه جای عده کب کبود شده است. با دخترم چیکار کردی؟ کندال او چی میگوید؟ نمیدانم مادر شاید خوب دیده باشد. گوش کن. دخترت گریزد عیبی من. پایش لغشد عیبی من. مادر جان من از اتوبوس فرامدن نخواستم. آنا دیدی؟ چرا با من نگفتی؟ نه گفتنی بودم. گوش نکرده بر آمدید. حیات برادرم را سوزاندی. مرا هم دیوانه کن. میبخشید. بلا زنت را سحری بر وقت. مادر جان بیاید از اینجا روید. دخترم تو با بالا برو. کلین خانم تو باشد با من بیا. اکا هم باز با این زن طاقت میکند. از دو زنش دیده اکای کندالش را زیادتر حمایه میکند. بخیر باشد. تو چه ها میگویی؟ توبه توبه. این گپی تو چی معنی دارد میدونی؟
از دستش دارد همه جای آدم کپ کبوت می شده است کندل امکی او است. نه من این طور گفتن نمیخواستم. در فکرم هم نبود. این طور باشد فکر کرده گپ زدن لازم. کلین تو در استانبول زندگی کرده ای، از همه بهتر باید این رو فهمید. عذری زیاد. مرا نادرست فهمیده باشید، از من نرنجید، ولی دست ادا رو دیده عصبی شدم. من تو را شرم داراندن نمیخواستم. همه‌اش الکی گذشت. در اینجا با یک حضور زندگی کنیم. من هم همین رو میخواهم. شما رو نمیدونم ولی به ینگه ابرو دلم میسوزد. چرا خب کردید؟ از نسرین میترسید؟ چگونه زن بوده است؟ شما چرا این طور میگویید؟ و ینگت باشد من هم ینگت هستم. اقلا مرا هم مثل او حرمت بکن. باید سزاوار باشید. همین طور نسرین خانم چی کار کرده سزاوار شد؟ با این زن نگر، زنی رسمی اکای تو هست. یکم کلین شما او رو به خدمتگار تبدیل دادید. علاوه بر این به انبارخانه جا کردید. عیب است اوزلی ینگه. در اصل کار شما عیب است خواهر جان. ابرو ینگه رو چی؟ او زنی رسمی اکد که شما اینقدر از دست دادیم گفته گریه کردید. همه میدوند که اکای مراد فقط او رو دوست میداشت. به معامله خود نگرید. بگو بچه ها فرامده صبحانه خورند. ما شما را ناراحت کردن نمیخواهیم. بعد از واقعه های دین شب روی داده نمیفرویند. نباشد سمبوسه خورند. گوش نگشتن نمی شود. اگر مرا گوش کنی لجامی بچه ها باید در دست مادر باشد. بعد سخت پشیمان می شوی. میبخشید در این موضوع با شما هم فکر نیستم. من با فرزندانم مثل دوست هستم. آنها به دوست نی بلکه به مادری مثل کوه احتیاج دارند. علاوه بر این که پدر ندارند. балозана туро салчуқ. чаро акнун салчуқро дуои бад мекунӣ? ба медаи ту чӣ шудааст? аниқаз рӯи гуруснагӣ исто ҳозир маро рафта аз ошхонаи гулчи ҳеҷ чиз не. ба ман фишор наоред. شما فقط در بری آدمی با قوت میستید. بس است ینگه. اوزلیم خب کن. کاری تو فقط شور انداختن است. شما مرا دانه نکرده وجدان رو به خاطر آورده بعد گپ زدید. مرحمت ینگه. نه تشکر. درباره چی گپ زدید مادر؟ درباره کار و کور گپ زدیم. با تو چی؟ صبح خیر. امروز دیگر شده ای؟ با یکم درس آمدنی شدی؟ تو غمگین هستی؟ هیچ گپ نی. تو به درس میدروی؟ البته میدرویم. بیا به درس ندرویم. تو دیوانه شده ای؟ نباشد تو درو من نمیدرویم. بارون از درس قفامونی از این فرق میمونی. با من فرق نداره. با امکم کار کردم میگیرم. البته تو با امیدی مال و ملک امکت باشی. از دستی خودت هیچ چیز نمیوید. مادر کلونتون سمبوسه روان کردند. با نرخی با تو مصلحت کرده از ابرو خانم زمین خریده میتوانی. حتی با تو یک چیز گویم، حاضر وضعیتش بسیار وسین. به 500 هم شاید راضی شود. جناب کندال
مگر این بازی است؟ اول من به تو میفروشم میگویی، بعد وای زن پیدا شد، بعد زنگ زده میگویی که با پستم پول زمین را میگیرم. اکنون برازده تکلیف کرده از وای بخر میگویی. این طور نمیشود. هم دیگر نفهمی شد، ولی مسئله را حل کردیم. اگر خواهی رفته حوضی را حل میکنیم. امکانیت ندارم. من سرمایه گذاری کردم. با کجا؟ به فابریکه سالچه شریک شدم. مایلش من بهترش روم. مایلش براری کار. خوب خوش مانید. جناب بخیر است. محمود چی میگوید؟ زمین را نمیخرد. جناب اگر کش گوید میکشم. سفسطه نگو حیوان. از من نرنجید، باز خطا کردم. اکنون چی کار میکنید جناب؟ با آدمانی که خانه رو به میمون خانه تبدیل دادن میخوان میفروشم. دیگر راه ندارم. نرخی مرا ندادن، ولی چیکار کنم؟ مجبور تکلیف آنها را قبول کنم. خیلی جناب، پولی کی دویی کی؟ گم شو. رو به من یک چای سفارش ده. مادرم از روی تو شده گپ شنیدند. آرام میکنم گفته نتوانستم. ادا چی گپ شد؟ با من نگاه. رویت سبزرگت شد. چیز نه، حاضر میگذارد. ادا امینه اکمجه همینجا. محمد اکیف ترگوت هستم. باران شنوردی. باران شنوردی. در همین جای معلمم. امره بشکره. من. توخچه ایگون. من. من با این در چطور زندگی میکنم اکی رجب؟ سلام رجب. سلام سردار. بخیر است؟ از سحر فکرت پریشان؟ نه، این شب خوب نکردم. باران در خانه من بود. ها میفهمم. دلم به اون جوان میسوزد. ظاهر نمی کند ولی مرگ پدرش را شکر است. بله بله. برای فراموش کردن وقت است. خدا از این گونه بالا همه را نگاه. درباره پدرش اگه خبر هست؟ نیست. حالا انجام نداده ایم. یا جسد را میابیم یا شاهدی پیدا میشه. اگر شاهد میشد که ها عمیق میشد مگر نه؟ این را انی گفته نمیشود رجب. بعضا بعد چندین مدت پیدا میشه. و یعنی از او بعد نمیپرسن که چرا اینقدر وقت گم شدی؟ البته میپرسن. شاهد بوده پنهان کردن جنایت است. همین طور. مادرش من دیر کرده ایستادم. برای کار. سلامت باشید. سلامت باشید. به شما هم. بیا یک تا بخور، بسیار بامزه است. ادا این غیری عادی است. با مادرم میگویم. نه نگو. چی نه؟ نمیبینی این غیری عادی است. شکمی گرسنه دلت به حضور میشود. با تو نگفتم. ادا جون، شاید از یگانجا میکروب گذشته است. با دکتر میرویم شفا میابی. خوبم میگویم نمیفهمی. روی در چه احوال است میدونی؟ سفید شده ای. من بیمار نیستم. به هیچ کسی چیز نگو. ادا از من چی رو پنهان داری؟ من کنی بگوی. قسم بخور که به هیچ کس هیچ چیز نمیگویی. ادا قسم خور. مرا میترسانی یا اینکه یگان کاری بد کردی؟ مایلش به هیچ کس نمیگویم. قول میدیم نقل کن. من حامله‌ام. چی؟
کیفیرت خوش آمدید. بخیر است سحری بر وقت. نسرین در حجره خودش؟ بله کیفیرت. با شما صحبت میکردیم در باره نسرین. موضوع چیست؟ میدونید ینگه ابرو به خانه کوچیدند. نسرین زیق شده است. احوالش بد است کیفیرت. اگر همین طرف دوام کند شاید عقلش را از دست دهد. او را فقط شما نجات داده میتوانید. خواهرتون را از اینجا برید. کیفیرت، من از روی وجدانم میگویم جناب کندال نسرین و باران را تگی دست کرده چه طوری که خواهد استفاده میبرد. اگر خواهر و جیانتان رو فکر کنید با آنها صاحبی میکنید، وگرنه آنها در این خانه سخت عذاب میکشند. با ینگه ابرو یاری دادنتان رو میفهمم، ولی اکنون آنها رو فکر کردن لازم نیست. نسرین رو فکر کنید، او رو صاحبی کنید. تو غمگین مشو. صبح بخیر خواهرم. و درون دعوت نمی کنی؟ با قهر گپ میزنی خواهر جان. مگر از اکاد قهر کردن به تو میزیبد؟ تو جانی من هستی، هم خونی منی. این طور باشد به جانتون به خونتون صاحبی کنید. نسرین سخنهایی نگو که بعد پشیمان شوی. اکنون چی کار میکنی؟ میگیرم. مگر دیگر راه دارم؟ اما چی طور؟ نمیدونم. با استانبول هم برای همین رفتن میخواستم. ولی به فکرم حالا در اینجا میستی. در همینجا یگان راه میابم. ادا این مسئله را خودت تنها حل کرده نمیتوانی. باید به مادرم بگوییم. نه، تو وعده دادی به هیچ کس هیچ چیز نمیگویی. مایلش پریشان نشو، به هیچ کس نمیگویم. حالا شما چطور هستید؟ خوبم، تشکر. چیکار کردی؟ با نسرین آشتی شدی؟ انشالله خوب می شود. خاله، ابرو که در اینجا می ایستد مگر درباره کنداشش نباید داند؟ درباره این گپ نزن فرات. حالا نسرین اینطور باز بیشتر رو افتاده می شود. بعد اینجا جای خورد است. اگر یگان روز در بیرون از یگان کس فهمد چی می گوید؟ مگر نمی گوید که مرا فریب کردید؟ فرات، بچه جانم، التماس دخالت نکن. به ابرو هم هیچ چیز نگو. میبینی کندال یگان راهش رو مییابد. آنها از اینجا میروند. میخواهم که دانید. من فکر میکنم که این درست نیست. میلش، من رفتم. در استخانه کار دارم. میلش، خدا به تو کشایش کار دهد. فرات سلام. سلام ابرو. از من نرنجیدی، نه به شما ناحرمتی کردم. از خانه باشی تا برآمدم. استغفرالله. شما خوب باشید بس. ولی میدونید برای سلامتی روزگار در اینجا ایستادن ما خوب است. بهتر است من روم. مادر جان چی شد؟ اکای فرات غمگین بودن. شاید نسرین بخشیده باشد. ملکه، آبی افلیسون را فشرده به بالا بر. رنگ و روی روزگار پریده بود. با او کمی ویتامین لازم. آبی انگور بهتر نیست مادر جان؟ ایستا، من خودم.
من به تو درو گفتم. میبخشی اکات رو در وقتی رفتنش دیدم، غمگین بود. به تو چی؟ بیرون برا تنها بودن میخواهم. اگر همین طور رفتار کردن گیری تنها میمونی نسرین. تو کی هستی که با من چنین گپ میزنی؟ برو از اینجا. میبرویم، ولی برای بهبودی خودت مرا گوش کن. گپ‌های مرا نادرست فهمیدی. فکر کردی که مقابل تو هستم، ولی من تو رو آگاه کردن خواستم. چی گفته؟ از اکات رنجی فقط وی زن برد میکند. مدینه با مادرم به اونجا رفتیم. در لب دریا همراه قهوه می نوشیدن. شما به کجا رفتید؟ به کجا می شد؟ به خانه‌ای که در زمین ابرو هست. مادرم پسرچه را دوست داشته است. خرگوش را یافتن بهانه شد. گوش کن نسرین، تو مرا دوست نمی‌داری، ولی در این خانه فقط من غم تو رو میخورم. خاله و خواهرشوی تو که به آنها باوری داری به ابرو پنهانی نزدیک شده ایستادند. این هیچ ممکن نیست. زاده نباش. در دست کودک خرگوش رو دیدی. خرگوش خودش نمیرود کو. رو با اکات آشتی شو، وگرنه مراد رو به وی زن دادی، اکات رو هم میدی. اگر یک روز به زنی گیرد حیران نشو. سلجوق چی میگوید؟ یعنی اقلا برای گرفتن یاری میدهد؟ نمیدونم. اقلا با تو اویله دور میشده باشد. گم کن او را. آدمی نمیشدگی بوده است. من خودم حل میکنم. چی شد؟ چرا خودت حل میکرده ای؟ وای، قهرم رو پس میکنم. یعنی کوشش میکنم. دختری زیبای من، میدونم من هم دغدی کردم، ولی باور کن برای بهبودی تو. مادر جان دستتان چی طور است؟ بیایید یک سنجیده بینم. در اصل تماما درد نمی کند. اقلا همین گذشت. به هر درد دوایی هست. لاگند رو به کجا میبرید؟ وای، تو به کجا میروی؟ به نزد یکم بخشش میپرسم. آفرین دخترم، خوب میکنی، ولی پیش از رفتن از کندل بیپرس. باز بی خبر رفتی گفته به غضب ناید. چرا به غضب میآید؟ آخر برادرم میشود. این طور باشد میلش. نغز معامله بکن، آشتی شوید. او به من ستیزه کرد. اگر هیچ چیز نگویید استهزا هم میکند، بلند هم گپ میزند. الو. رجب، من برآمده نمیتوانم. ینگه ابرو به خانه ما کوچ بسته است. خانه آرام نیست. میلش ملیکا جان، من امروز در حلفت نمیشوم. با کجا میروی؟ اکات برای سودای خانه به من وکالت نامه دادن.
با روها رفته حل کردنم لازم. ба вай нарх намефурӯшам гуфта буданд, вале ман бисёр дар ба он ҳайронам. Акам ин қадар пулро ба ту бовар кард. ба худо ҳеҷ гоҳ чунин накарда буданд. من هم حیران شدم. البته بسیار فخر کردم. ملیکا، من تو را بسیار دوست می‌دارم. ман ҳам туро дӯст медорам. акнун бояд равам. боз хешатон набошад? намешносам. қадрия хонум хуш омадед. من از روزگار پریشان بودم. رنگ و رویش پریده است. اینها را خورد خون شود، جان گیرد بچم. تشکری زیاد، زحمت کشیدید. мурод ва борон аз якдигар ранҷида буданд. نفهمیدم. мо дар истанбул ба як намоишгоҳ рафтем. дар он ҷо ин расм ҳам буд. ҳатто ӯро ба рӯзгар монанд кардам. аз мурод ин хешу шумо аз гуфта пурсидам, вале намешиносам гуфтанд. چون که اینقدر وا نمیخوردند. روزگار، ما با تو به حولی برایم. خرگوش هم کمی دود، بازی کند، هوا گیرد. رفتیم. روزگار جان، مادر کلونت رو غمگین نکن. مایلش غمگین نمی کند. بیا بچم. инсон агар кам вохӯрад ҳам ҷиянашро ба хотир намеорад. аҳамият надиҳед. падарам ки буданд ӯро медонистанд. барои ҳамин тар гуфтанд. каме ман истифода барам, вагарна дӯстонам фикр мекунанд ки ман мурдам. хатҳоямро мебинам. این چه اول؟ یگان درداری سویل خانم. شما مرا کی فکر کردید که نیمی شب به خانه آمدید؟ از وضعیت استفاده برده جیانتون رو آوردید، ولی تکرار نمی شود گفته بودید. تو مرا نادرست فهمیدی. من فقط مثل دوست آمده دردی دیل کرده یا قهوه نوشیدنی بودم. چی طور دوست جنابی کندل؟ شما مرا کودک گمان نکنید. با تو چی گفتم ها؟ نوشی جان کنید. چیکار میکنی؟ تو حالا درباره اسقاط امن میخونی؟ ادا گوش کن، بیا با مادرم گوییم. не ту ваъда додӣ. духтарҳо, дар ин ҳуҷра шиштан ба дилатон назад? биёед ба берун бароем. мо баромадан намехоҳем модарҷон. бале модарҷон, ҳаминҷо беҳтар аст. ин тавр бошад шинед. ман ба бозор рафта харид мекунам. бегоҳ чӣ хӯрок хӯрдан мехоҳед? гӯшти ё сабзавотӣ? хӯрок? вале шумо... модарҷон, вале шумо пухта наметавонед. духтарҳо, то ин дараҷа ҳам не. таваккал накунед. агар мумкин бошад дар берун хӯрем. духтарам, пул надорем. чанд рӯз мехӯрем? ман рафтам. дер кунам, парешон нашавед. боз кӯшиш мекунам ки кор ёбам. шумо ба умеди чӣ ҳастед? фикр доред ки мо дар истанбул ҳастем? не, агар дар замин ё ин ки дар фабрика кор мекунам гӯед, шояд ёбед. ада, нияти бад карданатро бас кун. ман фақат ҳақиқатро гуфтам. орзуи холӣ накунед модарҷон. шумо дар ҳаётатон як рӯз ҳам кор накардед ва наметавонед.
ақалан ҳаракат мекунам. Ада, шумо додаратонро нигоҳ кунед. модарам нисбат ба ту пурсабр ҳастам. як дунё либосро дарзмол кардам. монда шудам. чӣ шуд? ин қадар хурсанд ҳастӣ? ба худат қаҳва тайёр мекунӣ? не, ба худам не, ба янгаи абру мекунам. аз кай боз абрукелинро дӯст медорӣ? назар ба Насринро дӯстдорӣ кардани шумо ин ҳеҷ аст. Насрин дар куҷост? гӯш кун, муносибататон хуб нест. боз ӯ набинад. ба назди акаш рафт. ки гуфтааст ки ӯ бад аст. ошти шудем, дугона шудем, хабар надорӣ? аз кай боз? апай Омина, чаро ҳайрон шудед? дидам ҳама тарафдори одамони бақувват ҳастанд. ман ҳам ибрат гирифтам. гапҳои беҳуда назан. забони ту боз дароз шудааст. ба сарат бало мехарӣ. апай Омина, чашмонатонро кушоед. Насрин ҷанобро дар гирди панҷааш мегардонад. ҷаноб бошад, гапи ӯ ва писарашро гӯш мекунад. ҳар чизе ки рӯй медиҳад, бо шумо ҳам рӯй медиҳад. ана ҳамин тавр. рӯзгар, харгӯш, памук. памук. рӯзгар, ту номи ин акадро медонӣ? осим. кани бигӯ? осим. чӣ фикратонро дигар кардед? дар чӣ мавзӯъ? ту будӣ. фикр кардам духтарҳо. гузар. ба шумо қаҳва тайёр кардам. ташаккури зиёд. ман бошам барои харид ба берун рафтанӣ будам. янга, қаҳва баҳона аст. ман ба шумо гап дорам. чӣ будааст? вале ваъда диҳед ки аз ман шуниданатонро намегӯед. ягон воқеа рӯй дод? ин чист? дар рӯзи таваллудам мурод тӯҳфа кард. маъқул шуд. бале, бисёр зебо будааст. мурод дар рӯзи иди занон тӯҳфа карда буданд. фикри худашон буд. дӯсташон сохта дод. ба ту чӣ шуд? не, каме нороҳатам. ҳомилам, баъзан мешавад. гузар, дароз каш. не, ба ҳуҷраи худам меравам. ба ман чизе гуфтанӣ будӣ? муҳим нест. шумо бодиққат бошед. инҷо бехатар нест. خواهر جانم، حالت خوب است؟ من برای بخشش پرسیدن اومدم اکا. از من نرنجید و شما ناحرمتی کردم. نسرین جان، خواهر مهربانم، تو دل و جان منی. یک قناتم شکسته بود.
акаҷон, ман шуморо ёд кардам. ман ба шумо эҳтиёҷ дорам. من هم تو رو یاد کردم. اکنون نترس، در بری تو هستم. تو جانی منی، خونی منی، جگری منی. беморхона ба фикрам хуб аст. рақами телефонашро ба ягон ҷо навис, баъд занг мезанем. занг зани ҳам чӣ мешавад? бо кадом пул ӯро мегирӣ? ман як нақша дорам. чӣ фикр? як фикр дорам, парво накун. ба куҷо? ба ҳоҷатхона. розӣ нашудӣ ки ба қаҳвахона равем. дар он ҷо дар болои санг не, балки дар болои курсӣ менишастем. ман ягон шикоят надорам. баъд мисли ту амаки фабрикадор ҳам надорам. ин чӣ алоқа дорад? аз ҳисоби ман мешуд. чӣ шуд ба ту? ба фикрам мо бояд ҳамроҳ хӯрок нахӯрем. ту рафта бо ҳаёти худат зиндагӣ бикун. оиша, ман чӣ гуфтам? ба куҷо духтарам? ба ҳоҷатхона. مادرجان خوب هستید؟ فشار خونم بلند شد. اکنون همین طور دوام می‌دهد. من باز یک دارو خورم. ملیکا تو به روزگار نگاه کن. ما جوابگر هستیم. مایلش مادرجان. روزگار بیسرم به بیرون نبرو. ملیکا آخر با او نگاه کن گفتم. مادر جان نگاه دارم. ببینم که چی طور نگاه میکنی. توبه
باران چی میخوایی؟ میفهمم که ما یکدیگر رو نمیفهمیم، ولی تیار هستم که همش رو از خاطر برارم. میدونی من از بالای تو شکایت هم نکردم. چی میخواید گفتم؟ تو هم پدرت را گم کرده ای، فرزندانی من هم آنها رو میفهمی. دخترهای من از تو خرد هستند، اما بچه هستی، با آنها اکاگری کرده میتوانی. خطا میکنید ابرو خانم. تو در بالا چی کار میکردی؟ هیچ کار. ба канал обуна шавед ва наворҳои навро интизор шавед. бовар мекунӣ ада дар ин ҷо ҳам ором гашта наметавонад. мая бошад кӯшиш дорад ки маро дастгирӣ кунад. кошки аз дастам ягон чиз меомад. ту бе ҳамин ҳам чизе ки аз дастат омад кардӣ. ҳуҷҷатҳои бачаҳоро бо факс ба мактаби ҳалфед равон мекунам. боз ягон чиз лозим? не як дақиқа, ба ман сумкаҳои мондаамро равон мекардӣ. ақаллан либосамонро иваз мекардем. фақат бо як либос дар ин ҷо нагардем. майла шаб хонам, илтимос дигар ғамгин нашавед. онҳо хешовандони шумо ҳастанд. дар охир шуморо қабул мекунам. майлаш севим, ташаккури зиёд. то боздид. хай мондаҳои кор. ташаккур абру хонум, биёед каме дам гиред. не, ман шуморо нороҳат накунам, боз кор дорам. чаро нороҳат мекардед? биёед дароед. марҳамат. инҳоро аз куҷо ёфтӣ? ту дахолат накун. тез ба ман деҳ. нарас, дахолат накун гуфтам. инҳоро фурӯхта корамро ҳал мекунам. чӣ тавр дахолат накунам? ту медонӣ чӣ кор карда истодаӣ? ту парешон нашав. аз он ҷое ки гирифтам ҳоло бисёр аст. фарқ ҳам намекунанд. танҳо дуздӣ накарда будӣ, инро ҳам кардӣ. офарин. шараф медиа тақдим мекунад. бегоҳ ҳама як соат дертар мебароянд. гап назада кор кунед. гап назанам гуфта барои ин асбоб чанд сад ҳазор доллар додам. ҷаноби кендал, раҷаб омад. дар утоқи шумо интизор аст. майлаш ҳозир меравам. билем корро кашон надиҳам. майлаш ҷаноб, шумо парво накунед. ҷанобро шунидед, а? даҳо натонед дастатон кор кунад. раҷаб, чӣ кор кардӣ? фурӯхтам ҷаноб. нимашро бо чек, нимашро нақд овардам. офарин ба ту, офарин шербача. рафта корро ҳал карда омада. падарат ҳам одами боваринок буд. кош ки мисли мурод додар нею, балки мисли ту додар медоштам. ба худо ҷаноб, боварии шумо барои ман бисёр муҳим аст. ҳама вақтам ин тавр бош. инро бигир. не ҷаноб, лозим нест. гир дамгирӣ меравӣ. гир гуфтам, гир. ман ин гуна одам нестам ҷаноб. иҷозат бошад ман равам. рав аз паси корат шав. бо диққат бош. қадри аз шуморо дар ними роҳ намемонад. ба киҳо ёрдам накардааст. чизе ки набошад бояд кор кунам. ба ҳеҷ кас бор шудан намехоҳам. бисёр хуб, вале ин ҷо охир хурд аст. зан ҳастӣ, чӣ кор мекунӣ? чаро дар ин ҷо занҳо кор намекунанд? кор мекунанд, вале ту мисли мо нестӣ. дур аз писта ҷамъ кунӣ, равӣ дар он ҷо мемонӣ. то ҳоло одат накардаӣ. ман ҳам намедонам чӣ кор кунам. замин дорӣ, дар заминат ягон чиз мекорӣ. вале ман ҳеҷ чиз намефаҳмам. чӣ мекорам? аз ҳама беҳтар писта шино. вале пистаро 10-12 сол пас ҷамъ карда метавонӣ. бисёр кори заҳматовар аст. мисли кӯдак эҳтиёт мекунӣ. бояд тезтар корро сар кунам. аз ҳама тезтар чӣ мерӯяд? помидор, қаламфур, капути. аммо барои гандум дер шудааст. агар хоҳед ба шумо кӯмак мекунам. як санҷида мебинед. марҳамат апа.
бубахшед, ман шуморо ташвиш додам. чаро ин тавр мегӯяд абру хонум меранҷам охир? кани хӯред чӣ гуна шудааст? хур духтарам, бисёр хароб ҳастӣ. хур ки гӯшт гирӣ. агар гӯшт нагирӣ, ҳеҷ кор карда наметавон. агар ба боварии амакам то ин дараҷа даромада бошед, дигар ба ҳеҷ чиз муҳтоҷ намешавед, акай Раҷаб. ҳатто қаҳвахонаро ба номи шумо шояд гузаронад. масхара накун. ба ман биде. борон. вой, маликахона, дӯст дошта дориду аз мо пинҳон мекунед, акай Раҷаб? офарин. не додар, хато мекунӣ. чаро мебофӣ? ту дар ин ҷо чӣ кор дорӣ? апаам дар ин ҷо кор мекунад. апаат дар ҳамин ҷо кор мекунад? бале. ана вай. мебинам берун аз мактаб таъбат хуш аст. майлаш, барори кор. маъшуқа дорию ба мо хабар намедиҳӣ? не, акай Раҷаб. бас кун ҷураҷон. номаш чист? чаро ба ин ҷо омадӣ? ман ба ту гуфта будам ин ҷо набиё. чаро ғазабин мешавед? барои озмоиши биологӣ маблағ лозим буд омадам. дигар ба ин ҷо қадам намон, оиша, фаҳмо? дор инро. чизе лозим бошад гир. оиша, ягон гап шуд? не. аз ман мекурезӣ? ман бояд ба хона равам. апаи ту кист? тобозид. дастатон дардро набинад. бисёр бомаза буд. ошад шавад. ман акнун бо иҷозати шумо равам. бояд хӯрок пазам. ҳама вақт интизорем. бачаҳоятонро гирифта биёред, боз самуса мепазем. майдаш. бо Насрин муносибататон чӣ тавр? ҳамдигар фаҳмӣ дорем? ба фикрам ман ба он маҳкум нестам, вале фикр мекунам ки бо мурури замон ҳамааш хуб мешавад. иншоллоҳ духтарам, иншоллоҳ. бале, осон нест. ин чист? садбарги сиёҳ. садбарги сиёҳ? ранги худаш аст? яъне ранг кардагӣ нестед? аз куҷо медонад? фақат дар ҳамин ҷо мерӯяд. дар истанбул дар ягон мағозаи гулфурӯшӣ надида будам. ин зуд мерӯяд? дар 6 моҳ мерӯяд. мақсади акатро акнун фаҳмидӣ? агар хонда соҳиби касб мешудӣ, инҳо ба сарат намеомад. ошиқ шудам ака. ошиқ шудӣ? ҳаётатро сӯзондӣ. ака, ман бемурод чӣ хел зиндагӣ кунам? як нигоҳи ӯ, хандаи ӯ аз ҳама чизи дунё боло аст. агар имрӯз пайдо шуда ояд, худамро барояш қурбон мекунам. ин тавр мегӯӣ хоҳарҷон, вале ин ишқ ба ту ба ғайр аз азобу машаққат чӣ дод? ака, шумо тамоман дӯст надоштаед? азоб ҳам бошад, бигзор бошад, чунки азоб аз дӯст доштаатон аст. насринҷон, ман ба шаҳр рафта бор бояд супорида биёям. дар бозгашт харид мекунам. ман каме хонаро рӯйбучин мекунам. сибел хонум, чӣ тавр ҳастӣ? аз корат розӣ ҳастӣ? худоро шукр. хуб, ба ин ҷо одат кардӣ? бале. ба дилат намезанад ҳар рӯз аз кор ба хона, аз хона ба кор? не.
با اجازت شما. ایستا با تو صحبت دارم. گوش کن چی میگویم. بیا امروز بعد از کار در ساحل چای نشیم. با شما پیش هم گفته بودم که روزی نمیشم. چرا؟ حیات خود را همین طور تنها میگذارم. همه بر رفیق احتیاج دارم. التماس جناب گلم اجازه بدید. تو کمی پیش با سیبیل خانم چی گفتی؟ چای سپارش دادم. چای سپارش دادی؟ بله. تو اینجا یا حیوان. من به تو برای به زنها نگاه کردن ناش میگم. گم شو از نظرم حیوان. رم فراد چی میخوایی تو؟ من با دیداری فراد آمدم. او نیست. مایلش یک مصلحت داشتم. از اکم دور باش، فهمیدی؟ در اطراف او نگرد. با من این طور گپ نزن. چی خیلی که خواهم همون خیلی گپ میزنم. گوش کن، از کدام مرده که یاری پرسیدن خواهی بپرس، ولی از اکای من دور باش، فهمیدی؟ بلند رو از کاری کردهش پشیمان کردیدم. تا حال خشمگین هستی، ولی امروز واقعی خوشم بودند. بله، پول را هم در آخر جمع کردیم. بلیت وی زنی شهری تیار است. در آخر از وی و فرزندانی او نجات میابیم. بله امک جان، انشالله. توبه جنابی کندر، من در حیاتم اینقدر بلیت قیمت را ندیده بودم، حتی نشنیده بودم. تو چی میگویی؟ برای آنها را روان کردن تیاره را اجاره گرفتید. به اینقدر پول دلتون نمیسوزد؟ از همینجا به اتوبوس میشناندیم، ماندگیش به شما میموند. باران میشنم یا؟ تو حیوان مرا مسخره میکنی یا اینکه بی عقل هستی؟ استغفرالله جناب، من چرا شما را مسخره کنم؟ استا به مادرت زنگ زنم خرسند میشود. نفسی چقور کش دختری خاله، پول یافتم. بیگاهی چیزهایشان را جمع کرده میروند. شما جدی میگوید که نخود این راست باشد؟ خدا از شما راضی باشد. از تو هم دختری خاله. ما با باران به خانه میرویم، به هیچ کس نگو، حیران میکنیم. نمیگویم اکا، تا بازدید. بین تکرارن زنگ میزند، باورش نمی آید. بخیر از خیری؟ چی شد؟ حاضر می آیم. رضا زودتر با فابریکه می رویم. چی شد اما؟ زودتر! حیوان، من پایهای تو را یکان روز می شکنم. کمی آهسته تر. این اسباب چی؟ اسباب پر کننده. چند اویل نان میخوره جناب، التماس نکنید. در اینجا چند خلطه هست؟ تقریبا 150. جنابی کندل در راه هستند، کمی پاس میآیند. اخرا اون کس رو انتظار میشدیم. در یک خلطه چند کیلو هست؟ 65 کیلو. جناب رو انتظار شدم جناب، در راه هستند. ریسک روزی ما رو نگیرید جناب. در اینجا چی گپ است؟ همه عملیات ها رو باز دارید. نرسید دور ایستید. نرسید. جنابی کندل التماس آرام شده.
аз рӯи сипориши бонк амалиёт карда истодаем. من آن بانک و مدیر شما رو توبه برادر به ما وقت دادن. از فکرشان گشتم. چطور از فکرشان گشتم؟ فوراً عملیات رو انجام دیم بعد این چهار را جناب در اینجا وظیفه همه رو انجام میکنیم. با من وظیفه نگو کی از اینجا حقوق بار را گرفتن دارد یک دانه پیسترم نمیگیری. سردیت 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 بارون دور ایستا بارون به یک طرف. سردیت شد سردیت جناب استید با بانک جنگ میزنم. گوش کنید قرض شما به 635,000 لیره برابر است. اگر پرداخت کنید عملیات رو قطع میکنم وگرنه تمام مال شما رو میسپارم. الو من کندال شنبردی فوراً مرا با مدیرتان پیوست کنید. اشتال در کار نیست ولی آدم روان کردن رو میداند. من کاری شما را جناب اگر همینطور مانع شوید پلیس شما را مجبوراً از اینجا دور میکند. مراد ما رو سوزاندی. آمینه این کودک تماما گپ نمیزند چیکار کنیم؟ یک به دکتر بریم. نمیدونم مادر جان با مادرش گپ میزدید. روزگار بچم نوری آفتابی من نورهای آفتابی من تو چرا تبسم کردی؟ نوری آفتابم گفتم برای همین نوری آفتاب. پسر زیبای من با اکای آسیمش بازی دارد. بین من برای ما خرید کرده اومدم. من خوراک میپزم تو در همینجا باش میلش. بسیار مصرف نمی کردی. انیق نیست شاید امروز به استانبول برگشته روی. من با تو چی دشمنی کردم؟ کنی بگو. با تو سوال دادم جواب نمیدهی. دشمنی شوهرم بودی. با تو یگان چیز کرده بود. انا کندال هم اومد. چی شد اکا؟ کار حل شد؟ وای کار نشد. اکا شما چی کار کردید؟ با تلفن با من چی گفتید؟ چیکار میکردم؟ از روی قرضای مراد کارگران بانک آمدن مجبور به بانک پرداخت کردم. پس دیگران میشنوند. شنوند شنیدن گیرند. دیگر صبر ندارم. فابریک قریب از دست میرفت. پس این کارو کی به انجام میرسونید؟ مورم هم زمین را نمیفروشم میگفتم. روی خاطر این زمین را هم فروختم. چیکار کنم؟ کارهایم را یک طرفه کرده. اول پول او را داده دفع میکنم. ینگا اهمیت ندهید آنها دیگر نمیشوند. بسیار خوب اکنون چی کار میکنیم؟ در همینجا موندیم. مرا گوش کنید. تا آن روزی که آنها در اینجا میستند هیچ کس با آنها یاری نمیدهد. خوراک را خودشان میخرند و خودشان میپزند. جامه شویشان را دستی میشویند. فهمیدید؟ گپای او را شنیدی؟ نشنیده هم میشود. بالانداز زده ایستاده است. روزگار شاید ترسیده باشد. رفته او را بیارم. بیایید من کنم. نه تشکر زیاد من خودم میکنم. نمیخوام یگان کس از روی ما گپ شنود. این طور رفتار کنید اگر زنده نمیمونید. پس آمدید و بالاتون میبرویند. برای همین یگان وقت پس نوید. برای آنها چی با دیوار چی با آدم گپ زدن یک است.
انیق که در حیاتش به آشخانه ندر آمده است. یک چند خدمتگار داشته است، چرا به آشخانه درآید؟ مراد در او چی یافته است هیچ نفهمیدم. انیق چیزی که نسرین ندارد. نسرین؟ نسرین؟ янга бӯи сӯхтагиро ҳис намекунед? ой худо, акнун хӯрда намешавад. акнун ҳеҷ чиз карда намешавад. хӯрокашон сӯхт. чӣ қадар заҳмат кашиданд. аниқ буд. модарҷон, як дақиқа. چی میگویی؟ ملیکه رفته اکات و بارون را فریاد کن به پایان فرایم. майлаш модарҷон. модар абрӯи янгаро таклиф наметунед? بیا عصبی کندل را باز بدتر ویران نکنیم. به این هم ویران بود. بعد از خوراک ماندگی یک لگند میبریم. اینقدر مهربان هستید. روزی نبیره‌هایتان به خوراک ماندگی دیگران مانده است. چی ها میگویی؟ خدا نگاه دارد. خدا نگاه می‌دارد، ولی مادر کلانشان هم نگاه کند بسیار خوب میشد. زبانت بسیار دراز شده است عزلم. شما میدونید مادر جان، من از خدا ترسید. از روی وجدان کار کنید میگویم. бачаҳо хӯрок тайёр, биёед. модарҷони и чӣ? модарҷон, ин сӯхта аст. бале, тагаш каме сӯхт, вале аз болоаш гирифта мехӯрам. ман намехӯрам, шумо хӯред. ада? модарҷон, имрӯзҳо ба ӯ кордор нашавед. биёшин. اگر یگان ذره دلم سوزد نامردم مانید از آبشو کشد زنی شهری. این طور نگوید اکا، با بچه ها رحم کنید. شکل رحم خواهر، از یک دیگرشون فرق ندارند، به مادرشون رفتند. ملیکه رفته آنها را به نزد دسترخوان تکلیف بکن. مایلش. چی ها میگوید مادر جان؟ آنها از مراد امانت ماندن. من این را به تو پیشم گفته بودم. بیبی جان، این طور نکنید. مادر جان، من تماما قدر ندارم. گپ زنید، مگر من امانتی مراد نیستم. بس. از این پس دیگر جدا نمیشینیم. همه آمده مثل یک عائله در اینجا خوراک میخوریم. نسرین، تو به من پشت میگردانی؟ گرسنه نیستم مادر جان، دلم بی‌حضور شد. باران شین. ملیکه آنها را فریاد میکن. من فریاد میکنم. شما باشید جای تیار کنید. شب بخیر. خوش آمدی پسرم. گذشتین یک جای خوراک میخوریم. تشکر خاله، من نمیخورم. نسرین را دیدنی آمده. نسرین در حجره از شما در می آید. تو گذشته شین.
با خانه خالت آمده پرک نپرده رفتنی؟ بیا پسرم. янга модарам шуморо таклиф дорад. немо намеравем, дар дигар ҷо мехӯрем. намешавад, ҳамроҳ хӯрок мехӯрем. дигар ҳеҷ касро нороҳат карда намехоҳем. модарам фарояд гуфтанд, ҷаноби кендал ҳам ҳеҷ чиз нагуфтанд. нафароид мисли истеҳзо карда мешавад. ин тавр бошад, аз духтарҳоам пурсам. чӣ мепурсед янга? магар модари онҳо шумо нестед? зудтар хӯрок интизор намешавад. майлаш, ҳозир меоям. ана ҳамин тавр. ман онҳоро хуб медонам. чӣ қадаре ки баланд оед паст мешаванд. янга худатонро зебо карда фароид ки сӯзанд. не ҷонам, ин ба ман лозим нест. шумо маро куш кунед. ақаллан ана ҳавай шаддаи садбарги сиёҳро кунед. майлаш мекунам. ана ҳамин тавр. кай ташриф мекарда бошанд? ҳозир меоянд. ба насрин ҳам бигӯ биёяд маро наранҷонад. майлаш. инро бар. биё равем насрин. o'zlim iltimos maro tanho guzor намехоҳам. хато мекунӣ. гӯё ки ягон кор карда аз шарм пинҳон шуда бошӣ. мебинӣ кундошат хушрӯ пӯшида мебарояд. чӣ нигоҳ дорӣ? дӯст росташро мегӯяд. чаро майдонро ба ӯ медиҳӣ? зани аслии мурод магар ту нестӣ? аввал туро нагирифта буд? биё ноз накун. хушрӯ пӯшида ба поён фаро. оҳ, ана ин ба ту мезебад насрин. мисли гул мешукуфӣ. маро ба ҳолам гузор намехоҳам. шояд ту дуруст мегӯӣ. майдонро партофта рафтан лозим нест. ана ҳамин тавр. инро ҳам мекунӣ. инро дар хотир дорӣ? албатта. мурод дар рӯзи иди занон тӯҳфа карда буд. ба худат биё. ада илтимос ин тавр накун. модарҷон гапҳои ӯро магар нашунидед? ҷомашӯяшонро ба дастонашон шӯяд гуфта дод заданд. рӯзгар хоб аст. дилам нашуд ки бедор кунам. майлаш, ман хоб равад. илтимос нафароӣ. ин тавр намешавад духтар. дар як хона мисли душман набояд зиндагӣ кунем. модом ки онҳо қадами якумро монданд, мо бояд рад накунем. ман намеравам модарҷон. ада маро хаста мекунӣ. биё ада, модарамро танҳо нагузоред. майраш рафтем. фақат гапи зиёдатӣ назанед. бо борон ҳам баробар нашавед. саратонро хам кунед намегӯям, вале ноҳурматӣ ҳам накунед. майлаш модарҷон, парешон нашавед.
میآید. البته بیاید. به به، انا خواهر زیبای من. باران، من با تو چی گفته بودم؟ زن همین طور است، رقابت را. شب بخیر. شب بخیر. رشد در تو از کجا هست؟ وای رو از کجا یافتی؟ مراد برای من خودشان سپارش داده بودند. حتی خودشان کشیده بودند. در روز عید زنها تحفه کرده بودند. مادر جان گویید. چی رو؟ مادر چرا نمیگویید؟ باران، زود بجا یکشین. چرا احمد، چرا خاموش میایستیم؟ مادر گویید یا که من خودم میگویم. باران خب شین. چی گپ است؟ بس است احمد، مادر حقیقت رو گویید. نسرین نکو. یگون کس یگون چیز میفهماند یا نه؟ شوهرش توفه کرده است. این توفه شوهرش است. نفهمیدم. مادر جان فهمید اکنون نسرین زنی پدرم هست. چی؟ پیش از شما با او ولادت شدم. باران باشد پسری پدرم است.